سلام کلیں چاروکاں، من نثار ابراہیم، شما چارگا ئے یوٹیوب چینل توجیل نظر آباد ءَ۔ انچو کہ ہرچی ما پرینک بنائینتا، مرچی دگہ پرینکی بنائینتا، نظر آباد بازار ءَ روگا ایں، جستا یک پہ یکا شما منی ہمراہ داری بکنے گوں۔ بیا رونے جست کنے بر مارا مردم چی جواب دیاں۔ جست اشیں کہ مشرقا بلوچا چی گوشاں؟ ما اے وت نزانیں مشرقا بلوچا چی گوشاں۔ تو نزانے؟ ان۔ مغربا بلوچا چی گوشاں؟ مغربا مغرب گوشاں، مشرقا ما نزانیں مشرقا چی گوشاں۔ شمالا چی گوشاں بلوچا؟ شمالا ما نزانیں۔ شمالا نزانے؟ ان۔ جنوبا چی گوشاں؟ جنوبا ما نزانیں، نام اشکتگاں۔ جنوب بس نام اشکتا؟ چاریں نام اشکتا، بلے من نزانیں بلوچی چی گوشنتے۔ اچھا، منتواراں۔ ایشی بلوچی چی شمالے؟ ہاں، بلوچی؟ ہاں۔ شمال کن ما بلوچی دگہ اشکتا، شمال اشکتا۔ شمال اشکتا؟ ہاں۔ جنوب بلوچی چی؟ بلوچی ہم جنوب۔ یہ کپا جنوبا، جنوب گوشن بلوچیا؟ ہاں۔ مغربا چی گوشن بلوچیا؟ مغرب۔ مغرب؟ مشرقا؟ مشرق۔ مشرق گوشن؟ شگرب، مغرب۔ شگرب کجام ہے؟ شگرب ہمشی تو اولا گو۔ کجام چی؟ ما شگرب نہ گو، مشرق گو۔ وہ مشرق ہم شگرب، مغرب ہمشی۔ اچھا، مشرق شگرب گوشن؟ شگرب گوشن؟ ہاں۔ منتواراں۔ واجہ؟ جی۔ جست اشیں کہ شمالا بلوچیا چی گوشاں؟ شمالا گوشاں گوریچ۔ گوریچ۔ جنوبا چی گوشاں بلوچیا؟ جنوبا گوشاں زربار۔ زربار۔ مغربا چی گوشاں بلوچیا؟ مغربا گوشاں مغرب۔ مغرب؟ قبلہ مغرب۔ قبلہ مغرب۔ قبلہ گوشاں، مغرب گوشاں۔ مشرقا چی گوشاں واجہ؟ رودراتک۔ رودراتک۔ منتواراں۔ شمال نا؟ ہاں۔ شمالا بلوچا چی گوشاں؟ بلوچی چی شمالے؟ شمالا بلوچی ما دنتا نزانی۔ اش نکتا؟ جنوبا بلوچی چی گوشاں؟ ہنگو دریا نیمگا۔ جنوب۔ بلوچی چی شے؟ بلوچی ہچ ما نزانے۔ مغرب بلوچی چی؟ قبلہ۔ قبلہ رود انگو مشرق ہے؟ مشرق رودراتک۔ رودراتک؟ آئی۔ ہاں، بس مہربانی۔ شمالا بلوچا چی گوشاں؟ شمال بلوچیا؟ بلوچا شمال گوشاں۔ ما شمال نام سر اشکتا۔ اچھا، جنوبا بلوچا چی گوشاں؟ جنوبا جنوب گوشاں۔ جنوبا بلوچا جنوب گوشاں؟ ہاں۔ مغربا بلوچا چی گوشاں؟ مغربا مغرب گوشاں۔ مشرقا بلوچا چی گوشاں؟ مشرقا ما بلوچا مشرق گوشاں۔ ایشاں بلوچی نی؟ ہن، ما بلوچی اش نہ کتا۔ مشرق، شمال، جنوب ما بلوچی نی۔ ما اش نہ کتا۔ منتواراں۔ شمالا بلوچا چی گوشاں؟ شمالا بلوچا چی گوشاں؟ ہاں۔ یہ کپا شمال ایشی بلوچی چی گوشاں تی؟ گوریچ۔ گوریچ؟ ہاؤ۔ یہ جنوبا چی گوشاں؟ تاب، تاب، تاب دے کہتے ہیں۔ ہاں۔ قبلہ چی گوشاں بلوچا؟ قبلہ، قبلہ، قبلہ گوشاں۔ مغرب، مغرب۔ مغرب گوشاں شیا۔ مغرب گوشاں؟ ہاؤ۔ انگو کوش گوش، کوش گوش، کوش گوشاں۔ کوش کشی، گوات کشی، کوش پیدا کہیں۔ مشرقا کوش گوشاں؟ ہاؤ۔ منتواراں تئی۔ من جست اش کہ ای گپا شمال ایں، ہاں۔ شمال بلوچا چی گوشاں؟ شمالا گوشاں ما چی شنے شمالا؟ شمالا ما چی شنے کونے ما گوشن نہیں؟ کونے ما گوشن۔ ہاؤ۔ اے کپا جنوبا چی گوشاں؟ ما چی دریا نے ما زربار گوشن شیا۔ زربار۔ ہاؤ۔ مغربا چی گوشاں؟ مغرب گوشن تے۔ مغربا، مغربا، اردو مغرب گوشن بلوچا؟ مغرب گوشن تے، ہاؤ۔ مشرقا چی گوشاں بلوچا؟ مشرق گوشن تے۔ مشرق گوشاں؟ ہاؤ۔ منتواراں۔ شمال بلوچی چی؟ ایران ہے۔ شمال بلوچی ایران ہے۔ جنوب بلوچی؟ جنوب بلوچی، جنوب بلوچی گوادر ہے۔ گوادری۔ اچھا، مشرق بلوچی؟ مشرق بلوچی اب چوکی ہے۔ اچھا، مغرب بلوچی؟ مغرب ہے وہ ایران داری، ایران ہے۔ ایران داری۔ ہاں۔ شمال بلوچی چی؟ شمال بلوچی چی؟ شمال بلوچی چی؟ شمال بلوچی کستے چی بوت کو ہمن تر گوشنے انو۔ شمال بلوچی کستے ما ارودی کہ مشکت گئے ایریا بھی مشکت گئے نیمگ شمال۔ جنوب بلوچی چی؟ جنوب کستے میں چونکہ زربار نیمگ مش زربار ہے۔ اچھا، مغرب بلوچی چی؟ مغرب رودرت، روچ چستے۔ اور کستیں مشرق۔ مشرق چی؟ رودراتک۔ رودراتک۔ شمال بلوچی چی؟ شمال ہر نیمگ کہ ما شی گوریچان زیادتر استعمال کنیں، گوریچان۔ گوریچان کنیں، بلے چونکہ باز مردم گوشی کہ مشکت کے نیمگ، پچے میں مشکت ہمیں نیمگ ہیں، بلے چونک سے اصل گوریچان ہے۔ گڑا میں نیمگا مشکت کے کواڑ، کواڑ مردم چی گوشن؟ ہاں، گڑا اپوزٹ گوشن باید۔ منت وار، منت وار۔ جست اسی کہ شمال بلوچی چی گوشن؟ شمال؟ یہ کپاؤ۔ اچھا، شمال ءَ گوشاں گوات۔ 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 جنوب ءَ چی گوشاں اے کپا؟ ایشی ءَ گوشاں سرگوات۔ سرگوات۔ آ۔ اے رو کہ مغرب ءَ چی گوشاں؟ ایشی ءَ گوشاں تبگوات۔ تبگوات۔ ہاں۔ مشرق ءَ بلوچ ءَ چی گوشاں؟ ایشی ءَ گوشاں 80۔ 80؟ Y۔ 80 Y۔ 80 Y؟ Y۔ Y۔ اچھا، 80 Y گوشنتی۔ 80 Y۔ مشرق ءَ۔ اچھا۔ منت وار۔ جست اش انت کہ شمال ءَ بلوچ ءَ چی گوشاں؟ شمال ءَ ما نزانیں۔ جنوب ءَ؟ ما نزانیں۔ مغرب ءَ؟ مغرب ءَ ہی گوشاں۔ مغرب ءَ بلوچی چی گوشاں؟ بلوچی ءَ؟ بلوچی ءَ نزانیں۔ بلوچی نزانیں، مشرق بلوچی نزانیں؟ انا۔ شمال بلوچی چی؟ اے کپا شمال بلوچی چی گوشاں؟ گوریچان۔ گوریچان۔ ایر جنوب ءَ؟ ایشی ءَ گوشاں نمبیان۔ نمبیان۔ مغرب ءَ؟ ایشی ءَ گوشاں مغرب۔ مغرب گوشاں؟ ہاں۔ مشرق بلوچی؟ مشرق ایشی۔ بلوچی چی؟ رودراتکی بلوچستان۔ رودراتکی۔ بس مہربانی۔ جست من ایشی کہ شمال ءَ بلوچ ءَ چی گوشاں؟ ما شمال جند ءَ سرپد نہ۔ ہچ۔ جنوب ءَ بلوچ ءَ چی گوشاں؟ ایشی ءَ سرپد نہ۔ اچھا، مغرب ءَ بلوچ ءَ چی گوشاں؟ ایشاں سرپد نہ۔ مشرق ءَ بلوچ چی گوشاں؟ ما ایشانی بارہ ہچ سرپد نہ، ایشانی بارہ جست پد نہ کتا۔ تو چو زانے کہ مغرب، مشرق، شمال دیتگاں، اشکتگاں؟ نزانے ہچ؟ ہچ، ہچ نزاناں۔ ایشانی بارہ ما نہ وانتا ہوں، ایشانی بارہ ما زانگ نہ لوٹاں۔ اچھا، ہچ نزانے؟ ہچ۔ منت واراں۔ جست ایشی کہ شمال ءَ بلوچ ءَ چی گوشاں؟ شمال ءَ؟ منا یاد نہیں۔ نزانے؟ جنوب ءَ بلوچ ءَ چی گوشاں؟ منا جو یاد نہ۔ ہاں؟ یاد نہیں؟ مغرب ءَ بلوچ ءَ چی گوشاں؟ مغرب ءَ مغرب گوشاں۔ مغرب ءَ؟ قبلہ گوشاں با۔ بلوچ ءَ قبلہ گوشاں؟ ہاں۔ مشرق ءَ بلوچ ءَ چی گوشاں؟ اچھا، رودراتک۔ رودراتک؟ ہاں۔ شمال ءَ بلوچ ءَ چی گوشاں؟ شمال ءَ؟ شمال ءَ تقریباً بلوچی نہیں، ہمشی۔ بلوچی نہیں؟ نہ۔ اے جنوب ءَ بلوچ ءَ چی گوشاں؟ تو ایشی ءَ گو، ایشی ءَ جست ءَ بکن تو۔ من تو شمال جست کو، نو جنوب جستاں، جنوب ءَ بلوچ ءَ چی گوشاں؟ شمال ءَ گو جنوب دوئینانی بلوچی نہیں۔ نہیں؟ نہ۔ مغرب ءَ بلوچ چی گوشاں؟ مغرب گوشاں۔ مغرب بلوچی، ہاں۔ مغرب گوشاں؟ ہاں۔ مغرب بلوچی؟ مغرب نیمگ ءَ۔ اچھا، اے مشرق ءَ چی گوشاں؟ ایشی ہوں بیا کہ من نزانی نصر صاحب۔ نزانے؟ نہ۔ منت واراں۔ جست ایشی کہ شمال بلوچی چی؟ شمال بلوچی من سمجھ نہیں آتے۔ جنوب بلوچی چی؟ بلوچی ہمیں زبان ہے۔ نہ، جنوب بلوچی چی گوشاں؟ بلوچی، بلوچی گوشنتی۔ بلوچی گوشنتی؟ اے کہ رودر، اے کہ مغرب بلوچی چی گوشاں؟ مغرب، مغرب گوشاں۔ مغرب بلوچی مغرب گوشاں؟ ہاں۔ مشرق بلوچی چی گوشاں؟ مشرق گوشنتی۔ مشرق گوشاں بلوچی؟ ہاں۔ شمال بلوچی چی؟ ما ہچ نزاناں۔ ما چی ما بھائی نزاناں، منی مال مچی بہا کنگ بوتا، ما دریا کار کرتا، ما دگہ ہچ نزانیں۔ تو دریا کار کرتا، گڑا جنوب بلوچ چی گوشاں؟ جنوب ما کرا چوشیں ہچ نہ بیتا، ما من و چکانی پت بوتگیں دوئیں۔ اے تو چکانی پت ایں؟ اے منی چکانی پت ایں۔ ما چوشیں مغربا چی گوشاں بلوچی ءَ؟ مغربا، مغرب ما گوشیں نیاو دے علاقے میں نیمگا۔ تو چو زانا کہ مغرب کجا کپی؟ مغرب کجا؟ تو اڑے برو ہمو کچرا ڈبی ہمارا کوش۔ ما نزانیں، ما وتی گماں چہ پریشانیں چکانی پتے واسطہ۔ ہمودا اتکگے تو۔ اے چہ کجا آرتگ ما؟ اے ما واجہ چہ جیونیا کاریں، گوادرا بھی کاریں، سرا بھی کاریں۔ اے گاڑی سرا؟ ہمیں گاڑی سرا 2022 ایں۔ اے چونیں گاڑی اے؟ اے واجہ بولان مچینیں سائپائی کننے ما۔ نوکیں ماڈل 2022 ایں۔ اچھا، 2000، اے چکانی پتے گے؟ اے منی چکانی پتے واجہ، دگہ کارے کت کو نہ کن۔ آؤ، جندے وا کمزور ایں، ہلاس ایں۔ آؤ۔ منت واراں۔ آؤ، اللہ شمے۔ شمال ءَ بلوچ ءَ چی گوشاں؟ بلوچی چی شمال ءَ؟ شمال ءَ بلوچی رودرتک۔ رودرتک؟ بالکل۔ جنوب بلوچی چی؟ جنوب بلوچی، جنوب بلوچی مچکدگی۔ مچکدگی۔ مغرب بلوچی چی؟ قبلہ۔ قبلہ۔ مشرق بلوچی چی؟ مزاری۔ نزانے؟ بس مہربانی۔ مشرق بلوچی چی؟ چی ہے؟ مشرق بلوچی چی؟ عربی۔ اے کپ مغرب گوشاں نا؟ اے کپ مغرب گوشاں۔ آؤ۔ اے کپ چی گوشاں؟ اے کپ مشرق گوشاں نا؟ مشرق گوشاں۔ اے کپ شمال گوشاں۔ آؤ۔ اے کپ جنوب گوشاں۔ اے کپ جنوب نو گوشاں۔ شمال بلوچی چی؟ شمال زانا کجام برا کن؟ کجام زبان کن؟ بلوچی چی؟ بلوچی چی؟ بلوچی چی؟ شمال بلوچی چی گوشاں؟ شمال۔ ہاں۔ لہتے گوشتی گوریچ و لہتے گوشتی چی سرگوات۔ سرگوات۔ تو بگو۔ جنوب بلوچی گوشاں۔ من جنوب بارہ نہ اشکتا۔ مغرب بلوچی چی گوشاں؟ مغرب گوشاں۔ مغرب؟ مغرب گوشاں۔ مشرق بلوچی چی گوشاں؟ مشرق گوشاں۔ مشرق؟ مشرق۔ ایشاں بلوچی دگہ نہیں۔ ہاں۔ اوکے۔ اچھا، منی مرچی جست اش کہ شمال بلوچی چی گوشاں؟ شمال بلوچی؟ شمال ایک پیچھے بلوچی چی گوشاں؟ نزاناں۔ جنوب بلوچی چی گوشاں؟ نزاناں۔ اے مغرب بلوچی چی گوشاں؟ مغربا؟ بلوچیا؟ مغرب گوشنتی۔ مغربا بلوچی مغرب گوشاں۔ ہاں۔ مشرقا بلوچی چی گوشاں؟ مشرق، مشرق۔ مشرق رودرتکا گوشاں۔ جست مرچی من ایشی کہ شمالا بلوچی چی گوشاں؟ شمالا؟ نزاناں شا۔ جنوب بلوچی چی؟ شا نزاناں۔ گڑا اے مغرب بلوچی چی؟ مغرب؟ مغرب قبلہ۔ مغرب قبلہ۔ ہاں۔ اے مشرق بلوچی چی؟ رودرتک۔ رودرتک؟ مہربانی۔ بلوچی چی؟ شمال بلوچی تمپی۔ شمال بلوچی تمپی۔ جنوب بلوچی چی؟ جنوب بلوچی؟ انگرے۔ انگرے؟ ہاں۔ انگر بیگاہیں۔ بیگا؟ آؤ۔ اچھا، مشرق بلوچی چی؟ مشرق بلوچی تمپی۔ قبلہ بلوچی چی؟ گوادریں۔ مشرقا بلوچی چی گوشاں؟ مشرقا جندا من نزاناں کواں گوریں۔ اے کپی۔ مشرق اے کپی۔ شیا من نزاناں، شریں دوست۔ مغرب بلوچی چی؟ مغرب، مغرب۔ اے کپ جنوب۔ شیا ما اے وڑیں جست ہے من مکن دگہ شما اچھی منا لیڈرانی بارہ بگوشے ما گوشاں۔ واجہ مرچی مئے سوال اے بوتگ کہ ما اتکیں بازار ءَ جست کتگ کہ مغرب، مشرق، شمال، جنوب، اے اردو ءَ ایشانی بلوچی چی انت؟ افسوس ءِ گپ کہ ما درست بلوچ ایں، بلے باز کم ما اے زانتگ ءَ، زیادہ تر مردم اے نزانتگ ءَ۔ جنوب ءَ گوشاں زربار نمبیانی گوشاں، شمال ءَ گوشاں گوریچان، و مغرب ءَ گوشاں رودکپ، و مشرق ءَ گوشاں رودراتک۔ ہرچ وھد شما مئے توجیلی ہمراہ داری بکنے گوں، مئے بروئے یوٹیوب ءَ توجیل نظر آباد ءَ سبسکرائب بکنے، لائک بکنے، شیئر بکنے و مئے ہمراہ داری بکنے۔ اے وڑیں ویڈیو ہر ٹیم شما انشاءاللہ دست کپی۔ ہاں، اے چیزا بھی یل مکنے کہ مئے علاقہ کرونا سک باز پھیلتا، ماسک بجنے و یک دومیگا سک نزدیک ٹچ مکنے کہ بیماری سک مئے علاقہ پھیلتا۔ شما باز منتواراں۔ کرونا وجہ ما ماسک جتا، شما ہم دوست ماسک بجنے، شما باز باز منتواری۔ ہر ٹیم توجیلے ہمراہ داری بکنے، توجیل ہم شما ہمراہ داری کاں، منتواراں۔